واش راكي لاباس؟ Ça va الحمد لله. من وين اختي؟ مغرب. تحياتي لاهل المغرب، كي سماك الله؟ تمين من الجزائر. الجزائر واه. تعرفين. متشرفين، كي سماك الله؟ خديجة. خديجة، راه البرد عندكم؟ راه البرد عندكم؟ لا. واش تقدر ب tricot غولي وقاع ب col وهنا وهنا، انا اقول بالك الثلج راه عندكم، الله يبارك. عيط la clim. Oh la clim، واه la clim ولا frime. باش سميتك؟ سميتي اسامه. منين في الجزائر؟ اين بلاصة؟ تلمسان. تلمسان. ايه. مزيان، متشرفين. الله يبارك، راكي معرسه اليوم وقيله؟ ايه. راكي معروضة وحدك ولا مع العائلة؟ جاي عندك الجزائر نزوركم. ومرحبا، على الراس والعين. غير وجد في روحي. ايه. انا عرفت تلمسان، عندي صاحبتي في تلمسان ولكن ما عرفتش سميت البلاصة. قولي. هي تلمسان مدينة ولا منطقة؟ ها؟ تلمسان مدينة ولا منطقة؟ تلمسان ولاية كيف. كيفاش ولاية؟ ولاية ساحليه تطل على البحر الابيض المتوسط. نيجو حبيبتي. وانتيا؟ انا من كازا. ومن كازا. اه. الله يبارك الله يبارك، شحال في عمرك؟ مرحبا. 27. 27 عام، متزوجة ولا single؟ عاد طلقت البارح. او انت كيتحرشي انتيا، ابغي نبقى انا وياك ولا هيا؟ اه والله بغي نبقى انا وياك انايا، سبحان الله. الله يحفظك عزيزي اللي عطيتني قلب يا ودي هادي. السلام عليكم. وعليكم السلام الخدام. واش راكي لاباس؟ اللهم لك الحمد، وانت؟ والله الحمد لله، هاد جاي نتفاهموا احكام سلخ، ما تقولي ليش ما نبدوش اليوم احكام سلخ. يلا نسير. يلا تكبيس شبيبة، تكبيس تكبيس شبيبة، احكام سلخ الشبيبة اللي لعبناها. عادي ما بنوقف برزقه باي. شبيبة شدونا تكبيس، سمير القط تكبيس شبيبة. شدونا تكبيس يا شبيبة، يلا يلا شبيبة تكبيس، الحكم على 2000 تكبيس. ها الفراولة يا ودي كريم، هذه مليحة بس شيء بالحارة تغبن. راني محظور يا سمير القط، راني محظور من إضافة ولا راني محظور. شبيبة شدوا لنا تكبيس نحكموا عليها خوتي، طلقوها تروح. احكم سلخ ابا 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 ابا. شدوا لنا تكبيس شبيبة وبرتاج. ستر يغلى عليك الغالي. صعب الكارتة. ايه. الشبيبة نحكموا عليها خوتي. حلوة قوي. الله يبارك. انا لما بحبك خليتيني بعدين. تكبيس الشبيبة. آه يا كوثر، حتى تكبيس ما عندي، حتى التكبيس لك اسمعوا مو شرط الدعم. حتى التكبيس يا اخي. الجويش. يزعل. سما غادي قال لك شبيبة التكبيس والبرطاج يا جماعة. كوثر وكوثر شبيبة، اللي عنده 20 دولار يعطينا قلب اشتراك خوتي. سمير القط ربي يحفظك خويا. تمادو دوشها. فتشني فتشني يا ما تفتشني، تفضل ايدك. لما شنية. شمس الله يحفظك. فتشني يا باشا فتشني، تفضل ايدك البشني. كلمة المردوب الخوتي نسيتها قبل اللي جولة احكامها. المردوب الخوتي زوج نواشات. حكموا فيا جماعة قلوازة ليليان. جماعة زوج نواشات. تبرادي جماعة المردوب اللي هلاو. والله يا خوتي ولو كان نقدر كوثر اليوم نطلوا لها المقلع. شنو هي؟ كبس. قلت لك يا كوثر الله يبارك عليك لابسه النوار اليوم. هكا. الله يبارك سبحان الله عليك باللي فكرتيني بالكادر تاع الموناليزا، الرسمة تاع الموناليزا شتيها؟ قاعدة ولابسه وراسمينها بالكحل. قول والله، قول والله الخضر. سبحان الله نكذب ونزيد نحلف. نكذب ونزيد نحلف. نكذب ونزيد نحلف. والله اي والله لا زينة تبارك الله على بالك. الله يكبر بك الخضر، والله الثاني انت قلبك حلو والله زوين. منيني ولا قعدي اللبسه لكن لابستها والله لا شعار تاع شباب سطيف. سكت عليا. كحلة وبيضاء. شعار تاع نادي وفاق سطيف مالك. عندي numéro ليليان عندي. كبسوا guys كبسوا. فضحتينا العالم كامل عرف عندك ال numéro ديالي. انا عندي numéro ها وسبحان الله ها حوجيه نكذب. سبحان الله عمرنا دوينه. شوف الحلوة تاكل في الحلوة. شوف ياكل في الشوك. ايه بغيت نسقسيك كوثر، انت قوة الماكلة بزاف ما تسمانيش؟ مينا نسمان. شحال فيك ميزان؟ والله بغيت نعرف وسمحي لي. 73. الله يبارك بسم الله ما شاء الله. كنت تاع تحرمت كل شيء. كثيرة. شحال فيك طول؟ 58. متر و58. مالك طويلة الله يبارك طويلة. عاودي انا المشكلة فيها متر و94 ما لحقتينيش. بارك الله. تحكيني عند المحجمة ما تزيديش. ها؟ تحكي عند المحجمة. محكمة. المحجمة. قصيرة قصيرة أنا. ولكن وري شوف. وري وقفي. حشومة. على حشومة أنا بنشوف هذا الصباط تاع الطالو كي داير. نوري الناس رجليا والله. قلعي الكرسي ورجعي له normal عادي، احنا بنشوفك الله يبارك. يا ودي اي يا مالك. هيا خلاص شفتي. يا بين تورينا في كرعيك ولا لا عيب عليك. وريتك صافي. لا احنا بغينا نشوفوك بالطول complet. الا ما عندك هاي بغينا نشوفوك الا عندك اشكال صح، ما عندكش اشكال فاني normal تيجي تعبسي على قلبك وتورينا ما حيدي كرسي حيدي كرسي. سميتها زحفلة، هذه سميتها زحفلة. ايه فكرتني بالرسوم المتحركة تاع فله والاقزام السبعة قسما بالله. اللمسة اصلا. هذا اصلا ديال الخادمات، نحن الخادمات فخر. اي والله لا، كاع اللي راهم يتفرجوا فيا لهنا لا كاع قالوا لي الله يبارك زوينة وما شاء الله. الله يبارك فيهم جميعا، خاصة الجزائريين. أسامة أرى بوسة، بوسني يا أسامة، راه القلب مريض. اجلس اجلس. لا ناري داخل سخون بعجازتك. نقدر آخر جولة؟ اخر جولة واه. بعد أنا مطفرة تهبط ليا في وجهي. انا على كاش نهوت لك في وجهك انا؟ ديما كتقول لي هبطي عليا مطفرة. هما لا، هذا كاش واحد راكي باغية تسلتيه تما راه عندك تخلى compteur تاعو بزاف عالي. ذكاء. يا ولدي اي، انا عمري في حياتي لا شت مدامات مدابزين على واحد ال level تاعو زوج ثلاثه، مدابزين غير على ال level تاعو 30 40 50 60. بصح هذا وانت؟ انا ما ندق، ما عندي حتى واحد ندق عليه. انا كان ندق على جدك كشرا راني متخابط انا وياه. والله باي سقسيك بوبو ولا عماد اللي راكم هنايا، كاش نهار شفتو مدامه مدقه هي وصاحبتها على واحد ال level تاعو ثلاثة ولا اربعة ولا خمسة نطلعوا بالخيانة تاع الصناديق؟ ها باينة بالاشتباه مدقه هي واحد اللي عنده سوالده. علاش تفكر بهالتفكير؟ ما تفكرش هذا التفكير الخاطئ. لا لا والله راني نهضر بصح، الا راني نكذب يقولوا لي تكذب. تكذب. ايه فوقك نقلب. قولي ديك الاغنية اللي كتعجبك نخدمها لك. تاع المجاجي عمري قلبيها. يا دي. مجاجي عمري قلبيها. المجازي. عمري قلبيها. خويا وليد انت واش قودك عندي انت هنايا؟ انت واش قودك؟ هيا لابوبا الوالد هيا. ورده. هيا روح اخرين هيا مع نواش متمرد صدام حسين الله يحفظك. كاين جوج وردات، جوج وردات، عطونا وردات. نعم ثلاث نواشات عماد، خاصنا نواشه شبيبة. ورد ورد. ورد يا جمهور. ورد. يوسف صافية ما فيهاش المعاود يا حسرة، فوتها في سكانر. وين اللي تبغي تديرها؟ في المغرب. مصطفى الرحب مصطفى حيك. الله يبارك فيك أسامة، شكرا. تكمل شبيبة. مرحبا صلاح. تكبيس شبيبة تكبيس. عمره بارك الله فيك. بارك الحمد لله والله، كيفك؟ كادر. أبو لمار. تكبيس شبيبة العرندس، تكبيس شبيبة. ورحب مالبورو، هذه غيبة صاحبي، عاش من شابك. واو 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 واو. مالبورو بقات هذه 30 ثانية خويا، ريح شو نسلم عليك، ريح ما تروحش، ريح الا بغيت ربي ما تروحش، راني متوحشك. مادامك جيت شوف، عيط لك في البورطله ما رديت، عيط لك وما ما رديت اخويا. ان شاء الله بربي ما تهرب الناس برك. انا باغا ندابز معاه ندير مشاكل، ما نديرش لك mute اصلا. او من بعد ان شاء الله. من بعد الله يعاون.